تکو کیڑی جگہ وچ آنی کے تے ویلڈنگ کرنے پے۔ کی ہے؟ پلیٹ نال ویلڈ کر دے سوس۔ ایہہ جا سین ویسے تساں جدوں کم سٹارٹ ہویا نا، تساں نہ تکیا ہوسی، تکو، اے دوواں سائیڈاں پر سریے ن اور مڈل نے اندر جڑا نا اے گئے وے ن، اے تکو دوواں سائیڈاں پر سریے ن۔ بالکل جس طرح سریے نے نال اے آلی شٹرنگ جڑی ہوئی ہے نا، اسے طرح او آلی شٹرنگ جڑی ہے نا، اس کی وی اندر آلی سائیڈ اپروں اس نے نال جوڑسن۔ کافی زیادہ بندے جڑے نا بیس آلی سائیڈ پر گئے ہوئے ن۔ کیڑی سائیڈ دی جی؟ جی جناب، تے اندر نی ساری صورتحال تساں تکی ہے نا، اور اندر جڑی ویلڈنگ ہوئی رہی ہے نا، اس نا دھواں تکن لگے ہوسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، بالکل جناب، نائٹ ولاگ اگین۔ اور دساں تساں کی کہ ٹاپ والی سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ گینٹری ورک جس طرح کہ تساں کی پتہ نا کہ سٹارٹ ہوئی گیا، اور پہلا سٹیپ سی نا جڑا باٹم نا، اس نے اندر کنکریٹ ہوئی سی، اور جڑا سائیڈ وال نے جڑیاں، اس نے اندر سریے نا کم جڑا او سٹارٹ سی۔ اور اج تساں کی دساں کہ میرپور سائیڈ پر اس لے کیا کم ہوئی رہیا ہے، اور اس سائیڈ پر کنکریٹ جڑی ہے نا او کدوں پیسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اچھو جلنے آں ہن اینڈ پر، تے تساں کی اتھاں نی ساری صورتحال دسنے آں کہ اس لے لیبر اتھا کیا کم کری رہی ہے اور کدوں جڑا نا اس سائیڈ پر ہن سائیڈ وال کی کنکریٹ پیسی۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، تساں تکن لگے ہو ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور اس ویلے تساں کی ٹائم اور ڈیٹ جڑی ہے نا، او وی میں تساں کی دسنا وا، تکو ہاں۔ 8 بجی کے 31 منٹ ہوئے ن اور 21 تاریخ رات نا جناب ویو تساں تکن لگے ہو۔ اچھو تکنے آں ہن کہ کیا صورتحال ہے کمے نی اینڈ پر۔ کل نی اپڈیٹ تساں تکی سی نائٹ نی، بڑی تساں پسند کیتی، کیونکہ ماڑی کوشش ہونی ہے کہ جیڑی وی اپڈیٹ ہوئے تساں کی اسے ٹائم جڑا دیاں۔ اور اس نے چ تساں کی میں اسلام گڑھ سائیڈ نا وی دسیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جڑی ہے نا اج فائنل ہونی سی، اور اج الحمدللہ اس سائیڈ پر کنکریٹ جڑی ہے نا او فائنل ہوئی گئی ہے۔ اے ہن گاڈر جے آندے نے، انہاں کی وی لے کے جاسن بیس آلی سائیڈ پر۔ اور ادھروں تساں سارا ویو تکن لگے ہو گینٹری نا۔ ٹھنڈ جڑی ہے نا، او اس لے ٹھیک ٹھاک ہوئی وی ہے۔ دیہاڑی تے جڑا نا، او اتنی ٹھنڈ نہیں ہونی۔ اے تکو ہاں جناب، ویلڈنگ سسٹم جڑا نا سارا آن ہے، اے تکنے پے نا۔ اور اس سائیڈ پر ویلڈنگ وی ہوئی رہی ہے۔ تکو کیڑی جگہ وچ آنی کے تے ویلڈنگ کرنے پے۔ کی ہے؟ پلیٹ نال ویلڈ کر دے سوس۔ کرنٹ گھٹ کرے۔ ایہہ جا سین ویسے تساں جدوں کم سٹارٹ ہویا نا، تساں نہ تکیا ہوسی، تکو، اے دوواں سائیڈاں پر سریے ن اور مڈل نے اندر جڑا نا اے گئے وے ن، اے تکو۔ دوواں سائیڈاں پر سریے ن۔ اور کل نے ولاگ اس دسیا سی کہ جڑی اے سائیڈ ہے نا، سامنے جڑے تساں کی سریے نظر اچھنے پے، اے جڑے نا او لان لگے سن، لیکن اج جڑا نا سریے نا کم جڑا وا او مکمل ہوئی گیا وا۔ اور اس ویلے تکن لگے سو چن کپیاں جڑیاں ن، او اک اے لگی ہے، اے دوسری چن کپی، اور ادھر تیسری۔ اے ترے چن کپیاں لگیاں نے اور انہاں نی مدد نال جڑیاں بڑیاں چادراں کل بیس آلی سائیڈ پر لے کے گئے سن نا، انہاں کی ہن اس نے نال جوڑسن۔ اے جڑی تساں کی سامنے لائن نظر آئی رہی ہے نا سریے نی، اس نے نال ہن او شٹرنگ جڑی ہے نا بالکل فکس کرسن اور اس کی لیول کرسن۔ اے دوسری سائیڈ ہن تکو، اس سائیڈ اپر وی چن کپیاں اسے طرح لگیاں ن، اک اے دوسری، ٹھیک ہے، اور تیسری اجے جڑی ہے نا، او اس سائیڈ اپر نہیں لائی، اک جڑی چن کپی ہے نا، او ہور لین گئے ن ادھروں، او وی اس جگہ پر لاسن۔ اور انہاں چن کپیاں نے نال او جڑی شٹرنگ ہے نا، جڑی راتی میں تساں کی دسی سی کہ اس جگہ پر اندر آلی سائیڈ پر، اس کی جڑا نا اس نے بالکل لیول پر کرسن۔ جس طرح تساں کی سامنے آلی شٹرنگ نظر آئی رہی ہے نا، بالکل سریاں نے نال، اے تکو۔ بالکل جس طرح سریاں نے نال اے آلی شٹرنگ جڑی ہوئی ہے نا، اسے طرح او آلی شٹرنگ جڑی ہے نا، اس کی وی اندر آلی سائیڈ اپروں اس نے نال جوڑسن۔ کافی زیادہ بندے جڑے نا بیس آلی سائیڈ پر گئے ہوئے ن۔ جاؤں اوئے۔ راشد، چیک کرو۔ جی جناب، تے تساں ٹاپ آلی سائیڈ پوری تے ساری صورتحال تکی ہے اور تساں کی اتنی ساری انفارمیشن دتی ہے کہ کس طرح جناب کم ہوئی رہیا ہے۔ اچھو، ہن تساں کی لے کے جانے آں اس بیس وچ، بالکل ہے جتھوں دھواں نکلنا نا پیا، اتھا اندر جڑا نا ویلڈنگ بھی ہوئی رہی ہے اور جڑیاں بڑیاں پلیٹاں نا او کس طرح فکس کری رہے نے، اندر نی اس لے کیا صورتحال ہے، اے سارا کچھ تساں کی دسنے واسطے میں ہن لے کے جائی رہیا تساں کی اس چھت نے اندر۔ خالی تو اپنی مال گھنٹی لے پاس۔ اچھا، باری دے۔ ہاں۔ جوڑ کے پہلے دے۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے، سویا لا جانا۔ جی۔ کیڑی سائیڈ دی جی؟ اے تھوڑی دیر پہلے تساں اندر نے سارا ویو تکے نا، اور ہن تساں باہر نے سائیڈ اپر تکن لگے ویو کہ جیڑا نا جیڑی بڑی پلیٹ ہے نا، اس کی اپنی جگہ پر جیڑا نا رکھی کے تے فکس کرن لگے ہوئے۔ اج انشاءاللہ سارا جیڑا اندر والا سٹیپ ہے نا، جیڑی چادر ہے، اس کی نال اس نے بالکل فکس کری چھوڑسن، اور پھر کل صبح اس نے اگے جیڑا نا سٹاپر لاسن۔ اے سامنے تساں کی نظر آئی رہیا نا، جیڑی اے جگہ، اے آلا کارنر یا جتھے اے سامنے بھائی کھلتے ہیں، انہاں دوواں جگہاں پر سٹاپر لگسن اگے، تاکہ کنکریٹ باہر نہ جائے۔ میرپور سائیڈ پر باٹم نی کنکریٹ جیڑی ہے، او فائنل ہوئی گئی سی، اور اج تساں تکن لگے ہو کہ جیڑا سائیڈ وال ہے نا جیڑی، اس نا سریا جیڑا ہے، او کمپلیٹ ہوئی گیا، فائنل ہوئی گیا ہے۔ اور ہن اس وقت تکن لگے ہو نا جیڑا پروسیس، اے اندر آلی سائیڈ اپروں اس کی ڈبل شٹرنگ لگی رہی ہے، جس طرح کہ میں تساں دسیا سی نا کہ اس نی باہر آلی سائیڈ اپر وی شٹرنگ لگی ہوئی ہے اور اس نے اندر آلی سائیڈ اپروں وی شٹرنگ پلیٹ جیڑی ہے نا بڑی، کل جیڑی تساں تکی سی نا اس کی بیس آلی سائیڈ پر لے کے گئے سن، اس پلیٹا کی ہن اندر آلی سائیڈ اپروں فکس کرن لگے ہوئے ہن۔ اور چن کپیاں نی مدد نال جیڑا ہے او اس کی نال بالکل جوڑسن اور پھر اس کی شٹرنگ کی اس جگہ پر ویلڈ کر چھوڑسن۔ جس طرح اے سامنے آلی سائیڈ پر تساں تکن لگے ہو نا فکس ہوئی ہوئی ہے ساری شٹرنگ، اسے طرح انہاں سریاں نے جیڑی اندر آلی سائیڈ ہے نا، جیڑی اس سائیڈ پر ہے، جیڑی اے جیڑی جگہ تکنے پیو، اس سائیڈ پر وی توڑو توڑ جیڑی ہے نا اندر آلی سائیڈ پر شٹرنگ لگسی اور پھر اس نے اندر جیڑا نا کنکریٹ بھرن ہوسی۔ اور پھر جس لے اے وال جیڑیاں نا اس سائیڈ نی وی اور اس سائیڈ نی وی، اے دوئے جس لے فائنل ہوئی جاسن تے اس تو بعد پھر رہی جاسی چھت۔ اور اسلام گڑھ سائیڈ پر اج ایہا وال بھرنے نا جیڑا پروسیس سی نا مکمل ہوئی گیا ہے۔ انہاں دوواں سائیڈاں پر جیڑا نا اج کنکریٹ اسلام گڑھ سائیڈ پر فائنل ہوئی گئی ہے۔ اور ہن کل تو جیڑا وا اسلام گڑھ سائیڈ پر جیڑا ٹاپ ہے نا، اے جیڑا سامنے تساں کی نظر آئی رہیا وا مڈل وچ، اے آلی سائیڈ، او پارلی سائیڈ اور ادھروں اے آلی سائیڈ، اس نے اپر جیڑا نا او سریا جیڑا جوڑنا نا، او انشاءاللہ کل سٹارٹ کرسن اسلام گڑھ سائیڈ پر۔ کیونکہ ہن کافی ٹائم ہوئی گیا رات نا، لیکن میرپور سائیڈ پر اجے وی جیڑا اندر آلی سائیڈ پر شٹرنگ جوڑنے نا جیڑا پروسیس ہے نا، اے کنٹینیو ہے۔ اور صبح پھر جیڑا نا اس کی کنکریٹ پمپ جیڑا او فکس کرسن اور اس نے پائپ وغیرہ جوڑسن اور پھر انشاءاللہ کل انشاءاللہ جیڑا نا او میرپور سائیڈ پر سائیڈ وال جیڑی ہے نا انہاں نے اندر کنکریٹ ہوسی انشاءاللہ۔ اس اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او تکن لگے اور رٹھوعہ ریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں اور اساں سپیشل ولاگ تکن لگے، نارمل ولاگ جیڑا روٹین نا او ساں تکیا دیہاڑی، لیکن اس ویلے نائٹ ولاگ تکن لگے ہو۔ اندر جیڑی ویلڈنگ ہوئی رہی ہے نا، اس نا دھواں تکن لگے اساں، اس جگہ پر نکلن لگے آ۔ اور پہلے جیڑا نا تساں تکیا وے، اے آلی سائیڈ ہے نا جیڑی، اس نی پلیٹ جیڑی ہے انہوں فکس کیتی ہے، اور ہن دوسری سائیڈ جیڑی ہے نا، اس نی فکسنگ ہن کرن لگے نا، تکن لگے اساں۔ اس نے اندر جیڑا نا ہن بھائی ہور لے گئے۔ اور ہن پلیٹ جیڑا اپنی جگہ پر انہاں فکس کری چھوڑیا ہوا ہے چن کپی نال۔ اور ہن راڈ شاڈ دین لگے نے انہاں کی، اور اس سائیڈ پر ہن ویلڈنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی رہی ہے۔ کھوہ ہریاں برج نی ٹاپ سائیڈ اپر تساں تکن لگے اج نی تازہ ترین اپڈیٹ کہ اج جیڑا نا شٹرنگ پلیٹاں جیڑیاں نا انہاں نا کم فائنل ہوئی جاسی اج راتی، اور صبح فیر جس طرح کہ تساں کی دسیا نا انہاں دوواں نے سائیڈاں نے اگے جیڑا نا او سٹاپر لگسن، اور اس تو بعد جناب جیڑا کنکریٹ پمپ ہے نا اس کی ریڈی کرسن، اس نے پائپ وغیرہ جوڑسن، اور فیر انشاءاللہ کل جیڑا نا تساں کی دساں اس سائیڈ پر کنکریٹ پروسیس۔ اتنا ہی دور اپنی جگہ پلیٹ کو، تلے پلیٹ کو۔ ہاں، ہاں۔ اے ہن میں تساں کی دوسری سائیڈ اپروں ویو کراساں۔ پہلے میں کھلتا رہیا اس لے نا مڈل اچ۔ اے میں ہن تساں کی سائیڈ اپر لے کے جائی رہیا ہاں۔ اے جیڑی جگہ تساں تکن لگے نا، اے فٹ پاتھ جناب بنسی۔ اس جگہ پر جناب فٹ پاتھ سلیباں پیسن اور اس سائیڈ پر وال لگسن۔ سائیڈ وال بالکل جناب۔ اے تکنے پے ہن دوسری سائیڈ پر ویلڈنگ ہون لگی ہوئی ہے۔ اے تکو۔ کل نا جیڑا نائٹ ولاگ سی نا، اس نے تساں دسیا سی کہ سریا جیڑا نا او لان لگے سن اور اے پلیٹ ہے نا جیڑی، اس کی اندر آلی سائیڈ پر رکھیا سی، لیکن ہن اس کی بالکل بیلنس کر چھوڑیا ہوا ہے، جس طرح کہ تساں تکیا نا چن کپیاں نال بالکل اس کی لیول کر چھوڑیا اور ہن اس کی ویلڈ کرن لگے۔ اسے جگہ پر ہن اے فکس ہوئی جاسی اور فیر اس طرح جناب اے فائنل ہوئی جاسی۔ اے تکو اندر آلی سائیڈ اپر تساں سارا پروسیس تکیا ہوا ہے کہ کس طرح اندروں جناب او فکس کری رہے ہیں اور ہن باہر آلی سائیڈ اپروں وی اس کی ٹانکے لانے پے۔ مچھر اتنا زیادہ ہے نا کہ یقین کرسو کتنے مچھر نا منہ وچ لے کے گل کرنے، بولنے نا منہ وچ لا جانا مچھر، اتنا مچھر ہے، دیہاڑی بھی اتھا اتنا مچھر ہونا۔ اور اس لے تساں رات تکن لگے ہونا کہ اتھا بھی اتنا زیادہ مچھر ہے، جس سائیڈ پہ تکو نا۔ زیادہ پچھے نہ تھی، یوں پھر بنی، ہاں۔ ایک منٹ ذرا۔ تھوڑی رکھیے، تھوڑا بڑا۔ ہاں، ہاں۔ ہاں، ڈھک مارو۔ اے ساری صورتحال تکی ہے جناب تساں اج نی تازہ ترین رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ تساں کی کمے نی ساری صورتحال دسی ہے سائیڈ پر۔ امید کرنا کہ تساں کی جناب اج نا ولاگ جیڑا پسند آیا ہوسی۔ اے ساری محنت جیڑی ہے نا، اے صرف تساں واسطے ہونی ہے، جیڑے سپیشلی جیڑے ماڑے یوٹیوب فیملی ممبر ہو اور جنہاں مکی سبسکرائب کیتے ہوئے، اور دوسرا نمبر جیڑے ماڑے اوورسیز فیملی ہن، جیڑے ود فیملی بہی کے ماڑا ولاگ تکنے ن، گزشتہ دناں چ تساں تکیا ہوسی کہ مکی ماڑے اوورسیز فیملی ملی اور انہاں جس طرح حوصلہ افزائی کیتی، انہاں آکھیا کہ اساں پوری فیملی بہی کے تکنی ہے۔ تے بہت خوشی ہوئی مکی۔ اے سارا کچھ جناب تساں کی دسنے واسطے کہ جیڑے تساں وطن تو دور بیٹھے ہو، تساں کی پتہ چلنا رہے کہ جناب ساڑے ملک چ، ساڑے کشمیر چ جناب جیڑا پروجیکٹ شروع ہویا سی اور 18-20 سال جیڑا وہ بند رہیا اور بالآخر ہن او مکمل ہونے پر آیا ہوا ہے۔ اور اس نے چ اساں ساریاں نا شکریہ ادا کرنے آں، جنہاں جنہاں بندیاں وی اس نے چ ایفرٹ کیتی ہے، جنہاں جنہاں بندیاں نا وی اس نے چ کنٹریبیوشن ہے، انہاں ساریاں نا اساں شکریہ ادا کرنے آں۔ ٹھیک ہے آصف بھائی، کسے کہاں؟ ہاں۔ ہر بندے کی اس لے جناب امید نہیں کی رہنا، کیونکہ کچھ ٹائم سی نا، تے ایہہ آنے سن، او جی اے نسی جاسن، او جی او چھوڑی جاسن، اس طرح ہوئی جاسی، اس طرح ہوئی جاسی، اس طرح نے کمنٹ سننے سچنے سن۔ لیکن ہن الحمدللہ ہر بندے کی یہ پتہ کہ جناب یہ پروجیکٹ جیڑا نا مکمل ہوسی اور اپنے ٹائم تو پہلے مکمل ہوسی، جیڑا ٹائم انہاں دتے ہیں اس تو پہلے انشاءاللہ مکمل ہوسی۔ ویسے تے 2027 اور اپریل وچ دتے ہیں، لیکن انشاءاللہ 2026 وچ یہ انشاءاللہ مکمل ہوسی۔ تے جتنے بھی بندے ماڑا ولاگ تکنے ہو، تے تساں کی یہ ریکویسٹ ہے کہ ماڑے چینل کی سبسکرائب کری چھوڑے کرو۔ ماڑی کوشش ہونی ہے جیڑی بھی اپڈیٹ ہوئے رٹھوعہ ہریام برج نے حوالے نال، باقی شہریں نے حوالے نال، وہ تساں کی میں اس چینل پر دسنا واں۔ اور رٹھوعہ ہریام برج نی ڈے 1 تو لے کے اج تک جتنی بھی ہسٹری ہے نا، تساں تکنا چاہنے ہو، اساں جائی کے ماڑے چینل پر تکی سکنے ہو کہ ایک سال پہلے کم سٹارٹ ہویا سی، اس تو لے کے اج تک جناب ایک ایک سٹیپ جیڑا نا، او کم نا، او ماڑے چینل پر پیا ہوا۔ اساں جائی کے تکی سکنے ہو کہ کدوں سٹارٹ ہویا سی اور ہر دن کی اتھا کیا کم ہونا رہیا اور 24 گھنٹے اتھا کم ہونا رہیا ہوا۔ یہ ساری صورتحال جناب تساں کی ماڑے چینل پر جائی کے لبھی سکنی ہے۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تساں نال میں نائٹ ولاگ شیئر کیتا ہوا ہے اور اس لے نی جناب جیڑی تازہ ترین صورتحال ہے نا، او ساری تساں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔